سلام بروخات أبرخون قربان زلخم نايز مدب زيت خاتاتلتي سلام أملاخ مس نفس وكفكم يخون كلت عينت أقلقلتي بزبل أبيت كريستيان زركبو أقلقلتي بعينت كنت في اليوم ترى أخوينا كلت عينت كم زلو كبره كفتني بفلا أبزي سب نسب أبزي نبرلو هاوهو مبزحتو ما قلقلتي كابنا أملاخ نسب زحاليون زتنقون كوينوم أبزي ترخبلو جزيه إذا قال أملاخ زي لنفس وكفنا كبرهالنا أدلاي مار إغزيابير بزي أرأس زي حادة برهانن حقن سلازة فلتقنا إغزيابير كمهرنا كنسألينا نسألي قدوس أبو بيسوس كريستوس من مسكنا كالنا كابزل العالم نزل العالم تقدس سمكاي بارخ حجد ما بزي أرأس زي لنفس وكفنا نعخا زخبر نسبد ما تقم كوينو خركب كاب قدس قالكا برهانكا اختبرهالنا نلمن إذا من صبوه فقادكا سلتقبرو تمسجن قال يوم دما بقوقوي كابنا أملاخ نقال أملاخ من بارسي نسبك نبروز أنحو مسحا خوقنو نعخا خقلقلو فقادكا زبالا خقبرو أنا هون مسؤم لنفس وكفنا بزي قال زي كتلب من ناس اللي الله كابزل العالم نزل العالم سمكاي بارخ اتم فقاد كاز نبرو دما بنايسب نجر تتعليلهم ندحريت كي ملسو ابتي حقي ابتي صوري صنع فقاد املاخ ابتي امون ناتكا زين انا قال حقي دويلهم كغلغلو رديت كابل عليهم كخون صلي الله سلا سمع كنا تمسجن كابزل العالم نزل العالم سمكاي بارخ بيسوس كريستوس سم آمين أما صحف قدس كرر أخلنا نوحي قبرون تزاري بلو نيري بأقباب درجة كاب أملاخ نسب زمرصو أقل قلت له ما بقاسي أملاخ كوينو نسب كقلقلو أكزي أبهر زهبهم أقل قلت له زي أب نعبنت أب إبراويان معرف حموشتن دحري أنبيبنا إذا قال حق زي أو تنبير الله كما أكل سبت توسد لك أكهانات زبلس ما بقى نحردن سلحاتيات ما أنتي كسوء بناء أملاخ نجر سلسب إيو زي شياميلو بناء أملاخ نجر سلسب شياميلو بأملاخ زي شيام جن مس سبت حازة أقلقلت كقبر زي شيام مالتي سلازي بأقباب درج أمرارز آخر اتن كلنا اتم حدا كاب أملاخ نسب كقلقلو زمررز يوم اتم كالوت بخال أي درجة نسر عمد ما سب بزحاتو حتو بزدليو دلاي كابسب نعملاخ بمحتات بأملاخ نسب زمررز يوم ما بقاسي وسب كوينو أملاخ زهبهم نسب زقلقلو أقلقلت يوم وتم قداموت ما بقاسي أملاخ كوينو كابلب بأملاخ تبقيسهم نسب زوهاو يوم زيوم قن بسب كابسب نابق زي أبير ترعان قريبوس بأملاخ نسب زوهابو أقل قلت يوم أبتقدماي درجة نسرعهم كاب أملاخ نسب كقل قلو زمرسو بعال أرون بعال ساميئيل بعال داويت أب حدش كدان دما بعال بيتروس بعال أولوس اللو أبتي كاب سب بأملاخ نسب كقل قلو زمرصو دما كم بعل ساول اللو سالساي اتوم سالساي دما كاب سب
نسب كقلقلو زمرص يوم أملاخ إيد زي بلو مالتيو بعال يربعام نعبنا تنتوسدنا أملاخ أي مرص أمن أبو سيش أمناي معرف قطر 4 دما بعال يربعام بعلم زمرصهم كهناتن بعلم زمرصهم مسافنتن نيرموم يوم أتوم رابعاي كاب رأسهم تبقيسهم برأسهم نسب كقلقلو رأسهم زمرصيهم زد ما أبسال سايمة الأخت يوحنس فقدش تشعاته بعال ديوترفيسيوم سلازي 4 تقيس الله كاب أملاخ نسب كقلقلو زمرصو بسب كاب أملاخ نسب زوهابو كاب سب نسب كقلقلو زمرصو كاب جزار رأسهم دما بعلاتهم نرأسهم أقلقلتي قوتيرهم نسب زقلقلو علو يوم أبتي أتحهزا أقلقلوهم قنا بعينت كنفل يوم انتدى أخوينا أبكلته يخفلوا زوم 4 تقصنا يوم أبكلته يوم يخفلوا وجنسب تحلق سب كوينهم زقلقل يوم توم حدا دما وجن أملاخ تحلق أملاخ كوينهم زقلقل يوم توم وجنسب تحلق سب كوينهم زقلقلوا أقلقلتي بسب زقور قرو نسب زقلقلوا نسب زفرحوا نمثل سب نمرجع سب زقدموا نسب كبلو زصعرو دحار أمجرشا نسب كم تدلايو خونلو سلازلوهم بزي حقي بزي سرعات سد خيد زقابرو ايوم أبقلاتي 10 شاي معرف وقد 10 خلتن كس 10 شوعاتن تايللو أوتوم نسب بسقا بحكبلو زدليو زبلو كلاتهم ما أنتي مسكال كريستوس كيس قوقو لهم ترايوم كتجزروا بقد زبلهم زلوا زي أنت غيركم وخلي نابلو بتي نسب بهزبل نعاتهم كأزحيشهم زقابريو نساتهم بسقاهم أنتخم كحو بتعب جزار رأسهم تقابروه كم زقبري لنا يوم غيرهم إلهم بتي نصهم زعززهم تتمكحتن عام زوسدو بسقاهم أنتخم كحو كتجزروا يدليهم علو انبر أوتهم جزراتكم بعلاتهم حقي أي حلونهم بكريستوس يسوس تحدش فترة ينبر جزرت كونه ويش زي جزرت حدا جزع يقولون ما بتمسك الجويتنا يس كريستوس عالم بقون عاي تسقلت مس عالم تحيزوه عالم سي نسبه زبلو كتقبرن كتمهزنيا تنبر اتفلسفنا عالم بمولو ابزي حجي زلنايو ناي ديمقراسي عالم كما يغيروا بزو حسب يحز بزو حسب يدمصلو وي مسو يخون ايو ጭንቀትና ይወድሰብ ስለዚህ ንሰባህ በሎ ዝነብሪዮም በተመስቀል ጎይተና ኢየሱስ ክርስቶስ ዓለም በኡን አይተሰቅለት ኣነውን ዓለም ተሰቀልኩን ተዘይኮይኑስ ተምክሕቲ ዘበለ ካባይር ሓቂሉ ስለዚህ ጳውሎስ ግን ኣነ ንኣምላኸ ዝነብር ኢሉ እዚ ኣብ ሻርሻይ ምዕራፍ ዘንበብኮ እዩ ኣብ ቀዳማይ معرف ناي غلاطيا فقدي 10 ግን أنس نسب به كبل انت زبلسي باريا خريستوس اي مخونكون نيره سلازي باريا خريستوس نخريستوس به زبل نسب ايكون ازوم صره مسقل زخونو نጳውሎስ ዘሳዱድ ግና نسب به كبلو አንጻር ጳውሎስ ዝገብሩ ዝምህሩ ጸላት መስቀል ይልዎም አለ ባር አቡሊ ኪዳን በአምላክ እኮ ተሸይሞም
نسبح كبلو استرخبو بعال أرون اللو بعال إل اللو دقو أرح اللو أب مصحف نحميا دما معرف 4 يهودا توغن حدا نجد مسي مهنات نايتي مكاببيا حيل نايتهم تسكمت زلكمه زحل مسيلو ساول يربعم اللو أب حدش كدانك يهوداس قرطاوي نرسهم سب قرنطوس مبزحتهم نايلو ما أقلقلتون نسبح كبلو زنبريو إذا 3 ملكت دمالو قداماي اتقداماي ملكتهم نسفريهم نبز حسب نمرج عسب زقدمو يوم تخلعي ملكتهم كيسألو ويس اتي كابسب زرخبو ربحة كي قدلهم اي زلفون يوم اي قنحون يوم اي قسطون يوم اي قصعون دمايا سالساي ملكتهم كابسب مغوس ما انت خرهبو حاليتي مسيلهم بزا سدع زربات ابب نلب قرهتات كحزوز فتون يوم دد حريقهم سبات كسعبو دما زي شفت يوم كدوغمي تقدماي ملكتهم نسفريهم نبز حسب نمرج عسب زقدوم يوم كالاي كيسألو ويس اتخابسب زرخبو ربحة كي قدلهم اي زلفون اي قنحون اي قسسون اي قطعون يوم سالساي ملكتهم كابسب موقس من انت خرخبو حاليتي مفكرتي مسيلهم بزا سدع زربات ابب من رقاب زملقو لبي نلب قرهتات الناس حاتو دد حريقهم زا شفتون دد حريقهم كسعبو زقبرون يوم سلازي حدا بحدا كريقهم هنا قداماي نسفريهم نمز حسب نمرج عسب زقدمو يوم نسب مفراح اما فنطرا يزوتو نسب مفراح نحق خيت مسكر يعصر كايو نسب مفراح فردن فتحن كتقنن يقبريو مثالي 25 نسب مفراح اما فطرا يأتو بغزياب هيرز امنغنا عبد حاني نبر اب غزياب هيرز وكل بغزياب هيرز امنغن اب سلام عبد حاني نبر سلازي مثالي 14 16 انتايل الله صنع منتو اب غزياب هير مفراح يزلو ام مفراح غزياب هيريو ندقو خا صقعي يخونهم يلو نرسو بغزياب هير تامينو دو إلوس ندقو خي ترف يخونهم يحد قلهم سلازي مبزحتو لومي سب كابن املاخ نسبي زفر مبزحتو ما قلقلتي أرون نسفريه نتهزبي سديدوه موسى اتمسك زي هير زقني 4 معالتن 4 ليتن ابتخرن سينا صنيحو كورد كلغنا صلات حيز كورد كلغنا ازيو بصدق املاح استملئ نقدسنا املاح زرائي قص املاح زرائي سلازخونه امونغ ارونن موسين زلفللي ازيو ابي كم زخونه كرئ نخل سلازي نعرون تايلو موسى دما تملسيبل ابزصات 30 كلتن كافقدي 15 ترينايو موسى دما تملسي نتنكلت صلات مسكر بزنبتن تصحفا بخلتيو قصو صحفات زنبرا صلات اب ايدو حيزو كاب كرن ورده تنصلات دما سرح እግዚአብሔር ነበራ اب تنصلات قرص صحفت كا صحفت እግዚአብሔር يو إياسو دما الالتان چرح مرح اتهزبن مسمعي موسى اب سفر دهاي وقي يسمع الله بلو
ሙሴ ከዓ እዚ ደሃይ ዝሰዓሩ ኣይኮነን ደሃይ ተሰዓሩ ድማ ኣይኮነን ኣነ ደሃይ ደርፊ ዝሰምዕ ዘለኹ በሎ ኮነ ከዓ ሙሴ ናብ ሰፈር ምስ ቀረበ ነቲ ምራኽን ነቲ ሳዕስዒትን ርዩ ኩርኡ ነደደ እሞ ነተን ጽላት ካብ ኢዱ ደርበየን ኣብ እግሪ ትኸረን ከዓ ሰበረን ነቲ ዝገበርዎ ምራኽ ወሲዱ ድማ ብሓዊ አንደዶ እሞ ጥሒኑ ኣድከሞ ኣብ ማይ ነስኒሱ ከዓ ንደቂ እስራኤል ኣሰዮም ሙሴ ድማ ንኣሮን እዚ ዓብዪ ሓጢኣት ዘምፃእካሉስ እዚ ህዝቢ እዚ እንታይ ገበረካ በሎ ኣሮን ከዓ ኩራ ጎይታይ ኣይንደድ እዚ ህዝቢ ዝኽፉእ ምዃኑ ንስኻ ትፈልጥ ኢኻ እቲ ሙሴ እቲ ካብ ምድሪ ግብፂ ዘዘየበና ሰብኣይ ንዑ እንታይ ከም ዝረኸቦ ኣይንፈልጥን ኢና እሞ ቀቂድሜና ዝኸዱ ኣማልኽቲ ግበረልና በሉኒ ኣነ ድማ ወርቂ ዘለዎ ይቐንጥጦ በልክዎም ንሳቶም ከዓ ሃቡኒ ኣነ ድማ ናብ ሓዊ ደርቤኽዎ እዚ ምራኽ እዚ ከዓ ወፀኢሉ ነቲ ህዝቢ ስዲ ሰዲድዎ ሳሙኤል ብሰብ ካብ ኣምላኽ ንደቂ እስራኤል ተዋሃበ ኣገልጋሊ እዩ ንጉስ እዩ ግን ንሰብ ዝነብር ሳሙኤል ድማ ይብል ኣብ ቀዳማይ ሳሙኤል 15 ሳሙኤል ድማ ንሳኦል ኣብ ልዕሊ ህዝቡ እስራኤል ንጉስ ክትከውን ክቐብኣካ እግዚአብሔር ንዓይ ለኣኸኒ ሕጂ ከዓ ነቲ ድሃይ ቃል እግዚአብሔር ስማዕ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብል ኣሎ ንእስራኤል ካብ ግብፂ ክድይብ ከሎ እቲ ኣማሌቅ ዝገበሮ ኣብ መንገዲ ፀኒሑ ዝገበሮ ዘኪረ ኣለኹ ሕጂ ከዓ ኪድ እሞ ንኣማሌቅ ተዋግኣዮ ዘለዎ ዘበሎ ኩሉ ድማ ፈፂምካ ጥፋኣዮ ኣይትንሓፎ ብናኸ ካብ ሰብ ክሳዕ ሰበይቲ ካብ ቆልዓ ክሳዕ ህፃን ካብ ብዕራይ ክሳዕ በጊዕ ካብ ገመል ክሳዕ ኣድጊ ቅተል ሽዑ ሳኦል ነቶም ህዝቢ ኣኽቲቱ ኣብ ጥላኢም ቆፀሮም 200,000 ኣጋር ሰብ ይሁዳ ከዓ 10,000 ኮኑ ሳኦል ድማ ናብ ከተማ ኣማሌቅ መፀ እቲ ዝበሎ ክንዲ ዝገብር ግና ከይገበረ ተንሰሱ ባሓተን ከም ዝገደፈ ነቲ ንጉስ ናይቲ ሃገር ናይ ኣማሌቅ ድማ ከም ዝንሓፎ ኣብኡ ነንብብ ሽዑ ኣብ ቁፅሪ 12 ሳሙኤል ድማ ንሳኦል ንጎሆ ክራኸቦ ኢሉ አንጊሁ ተንሰ ሽዑ ከዓ ንሳሙኤል ሳኦል ናብ ቀርሜሎስ መፂኡ ኣሎ ንሆ ድማ ንዑ ዝኸውን ሓወልቲ ኣቂሙ ዘይሩ ድማ ተሳጊሩ ናብ ጊልጋል ከዓ ወሪዱሎ ኢሎም ነገሩ ሓወልቲ ንርእሶም ዘቆሙ ሳሙኤል ድማ ናብ ሳኦል መፀ ሳኦል ከዓ ንስኻ ብእግዚአብሔር ብሩኽ ኩን ኣነ ቃል እግዚአብሔር ፈፂመ እየ በሎ ሳሙኤል ግና እዛ ኣባጊዕ ቢዕ ክብላን ኣሓ እምባሕ ክብላን ናቆን ብእዝነይ ሰምዖ ዘለኹ ደኣ እንታይ እዩ በለ ሳኦል ድማ እቶም ህዝቢ ካብ ኣማሌቃውያን ዘምፅወን ካብተን ኣባጊዕ ሓን ዝፀበቓን እግዚአብሔር ኣምላኽካ ምእንቲ ክስውእወን ኢሎም ዝንሓፍወን እየን ነተን ሰረፋ ግና ፈፂምና ጥፊእና እየን ኢና በለ ሽዑ ሳሙኤል ንሳኦል እግዚአብሔር ሎም ለይቲ እተዛረበኒ ክነግረካ ፅናሕ በሎ ተዛረብ በሎ ሳሙኤል ድማ ንስኻ ኣብ ዓይንኻ ንእሽቶ ከለኻ ንስኻ ሓለቓ ነገዳት እስራኤል ዶ ኣይኮንካን እግዚአብሔር ድማ ኣብ ልዕሊ እስራኤል ንጉስ ክትከውን ቀብኣካ እግዚአብሔር ከዓ ኪድ ነቶም ሓጥኣን ኣማሌቃውያን ፈፂምካ ጥፋእዮም ክሳዕ ዝውድኡ ድማ ተዋግኣዮም ኢሉ ንመንገዲ ሰደድካ ስለምንታይ ኢኻ ድሃይ እግዚአብሔር ዘይሰማዕካ ስለምንታይ ናብቲ እተዘምተ ተወርዊርካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉእ ዝገበርካ በለ ሳኦል ድማ ንሳኦል ድሃይ እግዚአብሔር ሰሚዕስ በታ እግዚአብሔር ዝለኣኸኒ መንገዲ ኸይደ ንኣጋግ ንጉስ ኣማሌቅ ኣምፅየ ኣለኹ ንኣማሌቃውያን ፈፂመ ጥፍየ እዮም ግና ኸቲ ህዝቢ ካብተን እተዘምታ ኣባጊዕ ሓን ካብቲ ሕሩም ዘፀበቐ ንእግዚአብሔር ኣምላኽካ ኣብ ጊልጋል ክስዋዓሉ ኢሉ ወሰደን በሎ ሳሙኤል ድማ ንእግዚአብሔር ሲ ዝሓር መስዋዕትን መስዋዕት ሕርድን ዶ ከም ምስማዕ ድሃይ እግዚአብሔር ገይሩ ይሕጉሶ እዩ እንሆ ምስማዕ ካብ መስዋዕቲ ፅን ምባል ድማ ካብ ስብሒ ደዓውል ይበልፅ ዕልወሲ ሓጢኣት ጥንቁልና እዩ ህልኽ ከዓ ምምላኽ ጣዖትን ትራፊምን እዩ ንቓል እግዚአብሔር ስለ ዝነዓቕካዮ ንስኻ ኸይትነግስ ንዓቕካ በለ ሳኦል ድማ ንሳሙኤል ነቲ ህዝቢ ፈሪሄ ቃሎም ስለ እተዓዘዝኩ ንትእዛዝ እግዚአብሔርን ንዘረበኻን ሓሊፈ እሞ ሓጣኩ ሕጂ ድማ በጃኻ ሓጢኣተ ይቕረበለለይ ንእግዚአብሔር ክሰግድ ድማ ምሳይ ተመለስ በሎ
ሳሙኤል ንሳኦል ቃል እግዚአብሔር ስለዝነዓካ እግዚአብሔር ከዓ ኣብ እስራኤል ከይትነግስ ንዕቑካ እዩ በሎ ምሳኻ ኣይክምለስን እየ ከዓ በሎ ሳሙኤል ክኸይድ ገጹ ምስ መለሰ ንሱ ከዓ ጫፍ ክዳን ኣጽኒዕ ጫፍ ክዳኑ ኣጽኒዑ ሓዘ እሞ ተቐደ ሳሙኤል ድማ እግዚአብሔር ሎሚ መንግስቲ እስራኤል ካባኻ ቀዲዱ ካባኻ ንዝሓይሽ ምጽኣይ ክሃቦ እቲ ጽንዓት እስራኤልሲ ከይጣዓስ ሰብ ኣይኮነን እሞ ኣይሕሱን ኣይጣዓስን ከዓ በሎ ሰሚዕኩም ዶ ንመን ፈሪሄ ነቲ ህዝቢ ፈሪሄ ቃሎም ስማዑ ንእግዚአብሔር ዶ ወይስ ንሰብ ንመን ትፈርህ ናይ ሎማ ኣገልገልቲ ዝበዝሑ ግና ካብ ንኣምላኽ ንሰብ እዮም ዝፈርሁ ካልኣይ ምልክት ከይጽልኡ ወይስ እቲ ካብ ሰብ ዝረኽብዎ ረብሓ ከይጎድሎም ኣይዘልፉ ኣይገንሑ ኣይገስጹ ኣይቀጽዑ ኤሊ ከዓ ኣዝዩ ኣረገ ይብለና ብዛዕባ ኤሊ እቶም ደቁ ኣብ ዘሎ እስራኤል ዝገበርዎ ኩሉን ነተን ኣብ ደገ ድንኳን ምርኻብ ዘገልግላ ኣንስቲ ድማ ከም ዝድቅስወን ሰምዐ ንኣታቶም ከዓ እዚ ካብ ዘሎ ህዝቢ ዝሰምዖ ዘለኹ ክፉእ ግብርኹምሲ ስለምንታይ ኢኹም ከም ዝበለ ትገብሩ ዘለኹም ኣይፋልኩምን ደቀ ንህዝቢ እግዚኣብሔር ገሃሲ ትገብርዎ ኣለኹም እሞ እዚ ኣነ ዝሰምዖ ዘለኹ ወረስ ጽቡቕ ኣይኮነን ጥራይ ፀጉርኻ ክትነጽ ዝገብር እምበር ክዳንካ ክትቀድድ ዝገብር እምበር ሰብ ንሰብን ተበደሎስ ኣምላኽ ይፈርዶ ሰብ ንእግዚአብሔር ተበደሎ ግና መን የማልዶ በሎ እግዚአብሔር ክቐትሎም ስለ ዝደለየ ግና ዘረባ ኣቦኦም ኣይሰምዑን ሳሙኤል እቲ ቆልዓ ከዓ እናዓበየ ኸደ ኣብ እግዚአብሔርን ኣብ ሰብን ድማ ፍትው ነበረ ሓደ ናይ ኣምላኽ ሰብ ናብ ኤሊ መጽእ በሎ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ እቲ ኣብ ግብፂ ኣብ ቤት ፈርዖን ከለዉ ንቤት ኣቦኻ ብርግጽዶ ኣይተገለጽኩላኒ ካህነይ ኮይኑ ኣብ መሰዊኤይ ደይቡ ዕጣን ክዓጥን ኣብ ቅድመይ እውን ኤፎድ ክጸውር ኢለ ካብ ኩሎም ነገድ እስራኤል ዶ ንዓይ ሓርየዮ ኣይኮንኩን ኩሉ ናይ ደቂ እስራኤል መስዋዕቲ ሓውኸ ንቤት ኣቦኻ ዶ ሂበዮ ኣይኮንኩን ነቲ ኣብ ማሕደረይ ክቕረብ ዝኣዘዝክዎ መስዋዕቲ ሕሩድን መስዋዕቲ ብልዕን ደኣ ስለምንታይ ኢኹም እትረግጽዎ ዘለኹም ካብ ኩሉ እቲ መስዋዕቲ ሕዝበይ እስራኤል በብልጹ በሊዕኩም ምእንቲ ክትሰብሑስ ከመይልካ ኸ ካብ ንዓይን ደቅኻ ኣኽበርካ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ከምዚ ይብል ኣሎ ኣነስ ንቤት ኣቦኻን ንዘለዓለም ኣብ ቅድመይ ክመላለሱ ብርግጽ ኢለዮም ነበርኩ ሕጂ ግና ኣነስ ነቶም ዘኽብሩኒ ኣኽብሮም እቶም ዝንዕቁኒ ከዓ ክሓስርዮም እሞ እዝስ ካባ ይርሓቕ ይብል እግዚአብሔር እኖ ኣብ ቤትካ ኣረጊት ምእንቲ ኸይርከብ ቅልጽምካን ቅልጽም ቤት ኣቦኻን ዝሰብረለን መዓልታት ክመጽአየን ይብሎ ማር ኣብ ቀዳማይ ሳሙኤል ካልኣይ ምዕራፍ ካብ 22 ክሳዕ 31 ስለምንታይ ዘይገንሖም ስለምንታይ ዘይግስጾም ስለምንታይ ዘይዘልፎም ስለምንታይ ከዘይቀጽዖም ንሰብ ፈሪሁ ጥቕሙ ረብሕኡ ከይጎድል ሳልሳይ ካብ ሰብ መጎስ ምእንቲ ክረኽቡ ሓለይቲ መሲሎም ንሰብ ብምርቓ ቃላትን ብጥዑም ልዙብ ቃላትን ገይሮም ብዘስድዕ ዘረባ ጥበብ ገይሮም ንልቢ ገርህታት ዝሕዙ ደድሕሪኦም ክስዕቡ ዝገብሩ ዘሸፍቱ ከም ንበዓል ቆራሕ ካልኦት እውን ኣለዉ እዮም ቆራሕ ወዲ ይጽሃር ወዲ ቀሃት ወዲ ሌዊ ዳታንን ኣቢራብን ደቂ ኤልያብ ኦን ከዓ ወዲ ጴሌት ደቂ ሮቤል ሓያሎ ሰባት ካብ ደቂ እስራኤል 250 ሽማምንቲ እቲ ኣኼባ ብማሕበር እተጸውዐ ሱምያት ሰባት ሒዞም ንሙሴ ተላዕልዎ ንሙሴና ኣሮንን ክጻረሩ ተኣኪቦም ድማ ብዘሎ ኣኼባ ኩሎም ቅዱሳን እዮም እግዚአብሔር ድማ ኣብ ማእከሎም እሞ እምበኣር ኣብዚ ሕክምዎ ስለምንታይ ኣብ ልዕሊ ማሕበር እግዚአብሔር ትዕበይ ኣለኹም በልዎም ሙሴ እዚ ምስ ሰምዐ ብገጹ ተደፍአ ንቆራሕነቱ ኣኼባ ከምዚ ኢሉ ተዛረቦ እግዚአብሔር ጽባሕ እቲ ናቱ ዝኾነን እቲ ቅዱስን እቲ ናብኡ ዘቕርቦን መን ከም ዝኾነ ከፍልጥ እዩ ነቲ ዝሓረዮ ከዓ ናብኡ ከቕርቦ እዩ ንሰብ መንፈሳዊ ቃላት ተጠቒሞም ዘሸፍቱ ኣብ ዘኍልቍ 16 ካብ 1 ስጋዕ 5 ኣብ ሮሜ 16 ካብ ፍቕዲ 17 ክሳብ 18
جناخ أحواتي نتوم كابت تمهاركم ومهرو مفللاين معان كفن زقبرو كتعزبوا معدكم الله أتوم كم زياتهم زبلوا نخبدوا منبر نقول تنايس كريستوس أقل قلون بتعم زربان مرق لبن لبتهم قرهتات يسحتي أممو كباتاتهم أقلسوا يبلك الأملاح بار الزمن زي أزانو ما صحيوهم بتملي ترسهم ما مهران كوكبو مبرنا تتعي تمرتي نتحق على الوانجيل زي سمعوا له زمن ينازل لنا أزانهم كاب حق إنا ملسوا نابسوا صوات بخل زمرسوا بزحاتهم أنا نسخاتكم قنا بخل عقلي بمهرو اتقال كنسبخ بجزيون بزي جزيون كان سمع كنجنح كنقصع كنمعد أبقد ما أملاخن أبقد متن هيوانن موتانن كفرزلو كريستوس يسوس بتمغلاص منغستو ጳውሎስ የማሕፀነና ለሞ አፍካላይ ጢሞቴዎስ 4 ምዕራፍ ካብ 1 እስከ 4 ማር ጳውሎስ ወን በሁሉ ቃል ሐቂ ነጊሩ ከም ዝማዓዶም ርኢና ኣለና እቲ ካልኣይ ክፋል ንኣምላኽ ወገን ኣምላኽ ዝኾኑ ከመይ ዝበሊኦም ኣብ ዝመጽእ ትምህርትና ክንቅጽሎ ኢና ማር ካበይኖትና ናይ ሎማ ኣገልገልቲ ኸንታይ ይመስሉ እግዚአብሔር ይባርኩም ጸጉኡ ድማ ይብዝሓልኩም ኣብ ካልኣይ ክፋል እቶም ናይ ኣምላኽ ዘበሉ እቶም ናይ ኣምላኽ ወገን ኣምላኽ ተሓለቕቲ ኣምላኽ ዝኾኑ ንመን ከም ዝመስሉ ክርኢና ዝወድሓንኩም እግዚአብሔር ይባርኩም አሜን